1K سبسکرائب یعنی 1000 سبسکرائب زر کمپلیٹ کے. بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. امید ساتم چ ٹول ملگری بخے ٹک ٹاک دماجی گری منز من بخپل کلی کیو کو ہاؤس دی خوا سے ترالو دل دم پرنم راغلو کرکٹ مو لگولو او نن چ کم دی تم روجا دا پر می ولوگ نری جوڑ کڑے بس ایڈیٹنگ را تا غمی کو مصروف ہم نو بس دای دا وجی او تلہ موسی سر راغلی نو بزل تا بون کرکٹ لگو دا چ کم دی زم گزین لک شان دی خوان اور زیدے نو پرون ددی جے کسان چوی سرم کرکٹ لگولو دو میچ مو کو دوانم بیللو نو ننم راغلیو نن ب میچ نہ کو نو بس دعا کرے چے وی گڈو او دارے دا سپرو دی ہا کمل او بہرحال کرکٹ لگو راز دا اس خان جی راغے فیصل بیٹھے دن سر راغس تیرے مونگ لا فی الحال دل تا ولاڑی 34 والا بیٹھو دے روڑو او زمنگ چے کم گراؤنڈ دی نو غدا دے صحیح دا دا وکٹ دی او غدا دا بلاک ای خدی او دی جنا چے کم دی بال کئی او دغه او غلطانور کسان دا ویني دلته او سو چې کوم د دې ټیم دی غره روان دي نو مطلب دی بو سل تا کرکټ لګي کی پریکټس کی په الحال واو bale wo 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 روټ ته اک د چوش دلته اوس موسو ته ولته فیصل نو بس پنچ پنچ ور گیم دی صحیح ده. واټ ا سکس ډیر خو بای ډیر خو واہ بھائی چھوکر ان شاء اللہ زمنگ بیٹنگ وشو او تقریباً 47 کے 50 رن زم تو کڑو اس دا ہوئی بیٹنگ شو نو بس سس بو تمنگ بال کو ما پکی بیٹنگ ونا کو نو زے مچ زبد دویم اور رکم نو ان شاء اللہ امید دی چ دویم اور پکی زما را شیخا او اس بالنگ سٹارٹ شو پرون منگ دو میچ ویللیو او اس م یو گٹو واپس زمنگ بیٹنگ شو بے انتہائی گرمی دا یار او روزے تا بس لگ ٹائم پاتے دی ماتول دا او دویم بیٹنگ چی کمدے زمک شورو شو او پڑنبی وال پڑنبی چکو لگی ہے بس مو تو اکڑو پا دو ورو کی او اس داغی بیٹنگ شو بس بیا فیلڈنگ ترالو نور تو گو رہے ہاں نور وا کلے نور دے یار جی نو دو میچ ہم نے نکڑو دوانا مونگ الحمدللہ ون کرو او سٹیمنا بالکل ختم دا او چی تیس تھی نو بس لس دو لس منٹ چی کم دے بانگو نہ تپاتی تھی صحیح دا نو بس دے چیزو کورو نہ ترو رو بروانی گو رو جما دے ٹائم دی شروع جما تو او انشاءاللہ نور ولوگ بر سرس تو شریک کم بس دا سر چی پر میں ولوگ نو جوڑ کرے نو سمس روفیات دا آگے دا وجی بس بھائی کو نداری ولاد دی او دے چیزو خواہ خبر نو بس سو سو مونگا روان شو صحیح دا میں چمو کٹل اب دا گیر شاہ پر ہم آفو زر او گو رہے یار حد دے حد ون کے سبسکرائب یعنی کہ 1000 سبسکرائب زر زر کمپلیٹ کے تو انشاءاللہ چھے بیا چھے کم دے ہو دا گو کو صحیح ہوتا پارٹی بکو انشاءاللہ پورانے پارٹی اور باقی کی بدا بھی چھی اگر بیم چینل دے اوفیشل یا بم انشاءاللہ کمپلیٹ شوی دیو پیج ہم الحمد للہ 1,20,000 فالوور اور دیو 1,80,000 برابر شوی دی تو بس دا ٹول پاٹے صرف دیو چینل دی ساری زر زر ون کے سبسکرائب کمپلیٹ کے ہاں بس دے جی ضرور جمع دی ٹائم دیو کوٹ آسان رسائے جی ٹائم نہیں تقریباً سدا پاس 11 نا شل منٹ او دولس بجی دی مون کرکٹ لگولے دے پخپل کلی کی صحیح دا داڑے ڈول ولاڑ دی او چگڑے دے نو خود کچیا خوا دی خوا خلق کو مطلب کور نہ دی خلق ادری کنا چگڑے نو خو نو راضی او دل ترا کرکٹ گورے وختیل تو اس دل نہ دے پلے ہا وا ارے